جی مچھی آئی گئی ہے، ساڑے سامنے پئی وی ہے۔ اس نے پر تساں تکو تے اس نے پر نیمبو وی انہاں دتے نچوڑنے واسطے۔ اساں نیمبو نہ نچوڑنے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش، اللہ تعالیٰ عزت و ایمان چ ہوسو۔ دوستو، فیر میں تساں نی خدمت چ حاضر ہاں اک نئی ویڈیو گھن تے۔ اج اساں موجود ہاں، جیسا کہ پچھے تساں تکی سکنے ہو، پل۔ تے اس کیڑا پل ہے؟ دن گلی۔ تے اس ویلے اساں کیڑی جا موجود ہاں؟ دن گلی، فش پوائنٹ پر۔ فش پوائنٹ، اے ڈڈیال چ اچھنا پیا علاقہ یا خطہ پٹھوار چ اچھنا پیا؟ اے ہن پٹھوار آلی سائیڈ ہی ہے، کیونکہ اساں پار چڑھی گئے ہاں۔ اساں ڈڈیال، او پار سامنے بل بورڈ دسنے نے، او ڈڈیال ہے، اے پٹھوار ہے۔ تے کیا پروگرام ہے اج؟ اج پروگرام ہے انشاءاللہ جناب مچھی بناس۔ پوڑنے نی کوئی اجازت ہے، کیونکہ پہلے پوڑی وی۔ صحیح۔ کٹساں وی آپو، صاف وی آپو کرساں، ٹوٹے وی آپو کرساں، مسالہ وی آپو لاساں، اگ وی آپو بالساں، تے مطلب کہ بناساں آپو تے کھاساں۔ مطلب اج سارا کچھ دیسی فوڈ ہوسی ہے۔ انشاءاللہ۔ اپنے ہتھاں پکاؤ، کونے لے ہوئے تے کھانے لے ہوئے، مطلب اپنے ہتھاں پکاؤ تے آپو ہی کھاؤ تے آپو ہی۔ اج انشاءاللہ کک بنساں راشد صاحب، کک۔ کامیاب ہوسو؟ انشاءاللہ، اساں ماڑے ہتھاں نی کھاسو نا، تے دوئی واری مچھی ہور کھان نہ لے کوئی۔ نہ کہ صاف کرنے رہسو۔ مسالہ میں تیز رکھساں، مسالہ تساں پتہ ہے، میں لگنا ہی تیز چنگا ہے۔ باقی جیڑے مریض بندے انہاں نا کیا ہوسی؟ خیر ہے نا، مریضاں واسطے جیڑے کسے نے زکام ہویا، کسے کی کوئی پیٹا مروڑے ہو، ٹھیک ہوئی جاسن، اپنے آپ سارے ٹھیک ٹھاک ہوئی جاسن۔ مچھی فارمی ہوسی، کیڑی ہوسی؟ دیسی، دیسی راج صاحب، دیسی۔ دیسی۔ پچھے اساں منگلا ڈیم نظر اچھنا پیا تکو۔ میں سمجھا کہ گھروں پوڑی جاندی ہے۔ نہ، نہ، اتھوں تازی۔ ایہہ تے ساڑے فائدے نے راج صاحب، منگلا ڈیم نے اساں کی۔ تے فیر سٹارٹ کراں؟ شروع کرو جی راج صاحب، نہیں تے فین جیڑے نے، ادھروں اچھنا نے، تساں کی سلام دینا نے، ادھروں فین دینا نے سلام۔ تے چلو جی، جلنے آں ہن کتھے؟ مچھی کھانے آں۔ مچھی پکانے آں۔ کھانے آں، ہاں، پہلے پکائی تے فیر کھانے آں۔ پکاساں تے کھاساں نا۔ جی اگر آئیو، آئیو۔ کیڑی مچھی جیڑی ہے، تساں اساں کی دیسو ہے مچھلی؟ مچھلی تساں دینا جناب۔ یہ واقعی منگلا ڈیم نی مچھلی ہے؟ واقعی۔ کس طرح پتہ چلنا منگلا ڈیم نی ہے تے کس طرح پتہ چلنا تازی مچھی تے پرانی فرق سمجھ گئی جناب۔ ٹھیک ہے۔ فریش۔ جزاک اللہ، ماشاءاللہ۔ یہ ہوسی کتنی ہے کہ؟ ہوسی تقریباً 2.5، 3 کلو۔ یہ شرط تاں ہی ہے نا، اساں کی تاں ہضم ہونی، اساں خود بنانے آں تے خود کھانے آں۔ خود بناؤ تے خود کھاؤ۔ گڈ ہوئی گیا راج صاحب۔ راج صاحب، یہ اپنا ایک ٹھیا نہ لائی گنا اتھے؟ لائی گنا، یہ کم چنگا ہے۔ ٹھیک ہے۔ بہترین ہے۔ واہ جی۔ ٹھیک ہے، اگ شگ ٹھیک پکی دی راشد صاحب؟ بہترین۔ بایا نہ صحیح ہوئی ہے۔ چولہا وی چنگ تکیا نے۔ چولہا صحیح ہونا تاں اگ صحیح پکھنی ہے۔ چولہا صحیح، یہ گھراں چ وی ہونا چاہیے۔ یہ ذرا کس نے نا ہیٹ صحیح لگنی ہے، مچھی جلدی پکھنی ہے۔ لے آسا راشد صاحب، نال نال اساں جاچ سکھنے پے۔ سٹو جی۔ یہ اس نی مسیان کس طرح ختم ہونی ہونی؟ ساڑے گھراں وی تو لسی لانے تو پتہ نہیں کیا نیمبو شیمبو۔ اس نی ڈائریکٹ بھی ختم ہوئی جانی۔ سنبھل اچھی لے گی، سارا سمجھا رہا صاحب۔ سٹو جی ماڑا بھرا ویسن۔ بس، ٹھیک ہے۔ بس اتنا ٹھیک ہے۔ راج صاحب۔ جی۔ زلفاں ماڑیاں ادھر کرسو ذرا۔ میں تکیا دو بال جھڑے وچ۔ بال شال راج صاحب اک ہی ٹٹھا دسو گل۔ تے ربن بائی چھوڑ نا، پتہ سی جے مچھی بنانی تے۔ یہ ہن اچانک ہی پروگرام بنتا نا، جس لے اساں تکی نا مچھی تے دل کیتا کہ نال بنائی تے آپوں کھایا۔ وہ سواد ہی علیحدہ ہونا راشد صاحب۔ صحیح۔ وہ بھی منگلا ڈیم، انشاءاللہ وہی جس لے اتھا جاسو نا، وہ سامنے۔ اس طرح ویو ہی اپنا ہوسی۔ اتھا بڑا ماحول بنسی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیاں سٹنا یار؟ میں تو اس طرح سٹنا ہے۔ کتنے سچی بایا ہے۔ خوشبو آئی یا نہیں آئی؟ آئی۔ میں آخیا نہیں آئی تے پھر میں باہنے کی۔ تیل آڑی۔ اصل پتہ نہیں کہ راج صاحب پچھلے دیہاڑے تساں بیمار رہے ہو نا، تساں نک شک بند ہویا ہوا۔ اس وجہ سے تساں نہیں لگا۔ چلو اج مسالہ سا کھلا پیا، نک کھولنے آں۔ یہ اس نی خوشبو ڈڈیال جانی پئی اس ٹائم۔ ہوا نہیں سری جانی۔ چیک کرو راج صاحب۔ کلر چیک کرو ماشاءاللہ، آہا، براؤن ہو گیا۔ گولڈن ہو گیا۔ ہاں جی راج صاحب۔ جی۔ پہلی واری مچھلی کھاسو ماڑے ہتھ نی بنتی وی تساں۔ اساں جیہڑا کم کرنے آں، پہلی واری ہی ہونا۔ میں 10 واری کیتا ہویا تے پہلی واری ہی ہونا۔ ہاں، بس ٹھیک ہے، ویڈیو چ ہی ہے بانا پینا۔ ویڈیو کدا ہے نا بایا کہ میں پہلے کیتا۔ پھر مزہ نہیں رہنا نا۔ ہاں، یہ گل ہے، پھر وہ ماحول نہیں بننا ویڈیو وچ۔ ماحول بنانے والے بانا پینا پہلی واری۔ پہلی واری۔ آپ نے کبھی کھائی ہے مچھلی؟ نہیں، مچھلی راج صاحب کھادی نے کیا پہلے کدے؟ بس اتھے پہلی واری کھائی رہے ہیں۔ نہیں، نہیں، پہلے کدے کھادی نے؟ پہلی واری کھائی رہے ہیں۔ پہلی واری۔ آپ نے کھائی ہے کبھی مچھلی؟ بہت۔ پھر تساں رہن دیو، تساں ٹیسٹ نہیں اچھنا مچھلی نا۔ ہاں، ٹیسٹ صحیح اسی، جس کھادی نہیں کدے۔ یہ گل ہے۔ پھر اس نا مطلب ہے اساں کی ٹیسٹ کی ٹھیک اچھی ہے۔ اے جائی رہے نے راشد صاحب بکنگ۔ ساڑے ایریے سب سے زیادہ کار چلنی تے راشد صاحب یہ ہے۔ اے چلنی ہے، شہزادی ہے پہاڑاں نی، تکو نا کس طرح نٹھی ہوئی جانی۔ ہاں، کالیاں پہاڑاں وچ چٹی گڈی جانی دسنی ہے، تے جے کالیاں پہاڑاں وچ کالی گڈی جانی ہے تے دسسی۔ کالی بھی نظر اچھنی۔ کون نظر اچھنی؟ نظر اچھنی کالی بھی۔ چٹی دوروں نظر اچھنی۔ اس جگہ پر تساں دنگلی پل نا ویو دیکھو، بہت ہی خوبصورت ویو ہے۔ تے ادھر پہاڑ سنگ بھی نظر آئی رہے سن، بہت اونچے اونچے پہاڑ۔ تے باقی سنگ پانی تے نظر نہ اچھنا ہوسی، اس ویلے پانی لتھا ہوا ہے، سکا ہوا ہے۔ بہت ہی خوبصورت ویو ہے۔ بارشاں سوں بعد، کافی دناں سوں بعد موسم صاف ہویا، تے جا ویو پیا، بہت ہی خوبصورت ویو ہے۔ راجہ صاحب، اساں نال کھانے آں تے نال بنانے آں تاکہ پیسے پورے ہوئے اس چیزا نے۔ ایہہ گل ہے۔ کوئی چیز چھوڑنے نا اساں، جتھے جانے پیسے اس نے پورے کری تے اچھنے۔ پورے کری تے۔ اس نا ناں ہونا دماغ۔ دماغ۔ راشد صاحب، تکو عوام جیڑی نی دنگلی نی اجے وی جفاکش ہے۔ محنت کری لکڑیاں سرے پروں آنی ہے۔ او پاروں منگلا ڈیم اپروں چنی۔ تساں راشد صاحب اپنے بھلے زمانے وچ کدے گئے ہو ڈیم وچ لکڑیاں شکڑیاں چننے واسطے؟ نہ، اساں ہی اللہ نہیں کھڑیا اتھے۔ میں بہوں واری گیا نے راشد صاحب۔ اساں تے ڈیمے کول رہنے ساں، اساں دور ہاں کافی۔ اک دو واری میں ڈبن وی لگا ساں، لیکن بچت ہوئی گئی ہے۔ راجہ صاحب، ایہہ گڈی آئی رہی ہے، کیڑی گڈی ہے؟ کار جیڑی ہے؟ ایہہ ٹویوٹا گڈی ہے۔ ایہہ کار جیڑی ہے نا جناب عالی راشد صاحب، لکھیا ہویا وی ہے ٹویوٹا۔ اپنے دور نی شہزادی رہی ہے۔ ہر گڈی اپنے دور نی شہزادی ہونی ہے۔ ایہہ ماڑے خیال 75 ماڈل ہوسی یا 84۔ لیکن اک ٹور بڑی نے۔ ٹور رنگا نی وجہ سے نا۔ کلر تکو نا۔ گڈ۔ کاشنی کلر۔ بتیاں وی بلیاں نے بہت۔ ظاہر ہے۔ تساں کہنے بتیاں نہ بلن ہے۔ میں باقی کھلی تے بتیاں وی کھلیاں ہوئیاں سن۔ جی، مچھی آئی گئی ہے، ساڑے سامنے پئی ہوئی ہے۔ اس نے پر تساں تکو تے اس نے پر نیمبو وی نہ دتے نچوڑنے واسطے۔ اساں نیمبو نہ نچوڑنے، اساں کی کہ کھٹیاس چنگی نہیں لگنی۔ کھٹیاس ویسے زیادہ عورتاں ہی چنگی لگنی ہے، اوہ پسند کرنی ہے۔ اساں مرد آں، اساں واسطے کھٹیاس زیادہ چنگی نہیں ہے۔ تے اس ویلے مچھی مسالہ شسالہ لگا ہوا ہے، کاشف بھائی ساڑے نال موجود ہے۔ تے اسپیشل ملتان سوں آئے اتھے منگلا ڈیم نی مچھی کھانے واسطے۔ جی، کیا فرمانا چاہنے ہو؟ ماشاءاللہ جی، بہت زبردست ہے۔ آپ بھی آئیں، ٹیسٹ کریں۔ ویسے بھی کشمیر آئیں، بہت خوبصورت علاقہ ہے، گھومیں پھریں۔ سو اتھے پنجاب نی مچھی کھادی ہے تے اتھے منگلا ڈیم نی مچھی کھادی ہے، کیا فرق محسوس کیتا؟ نہیں، ہر جگہ اچھی ہوتی ہے ماشاءاللہ، لیکن ہر جگہ ٹیسٹ ڈفرنٹ۔ ٹھیک ہے، ہن اساں مچھی کھانے آں، کیونکہ سردیاں نا موسم ہے، ٹھڈی ہوئی گئی نا، تے پھر کھان نہیں ہوندی ہے۔ جی، جیسا کہ تساں تکی رہے، تھالے وچ بوٹیاں شوٹیاں تے رہیا کوئی نہیں، ہن نیمبو ہی رہیا، جیڑا پہلو ویسے کھانا نہیں چاہیے۔ تے باقی ہڈیاں نہ آکھی سکنے، کنڈے ہی آساں، کنڈے بچے اس ویلے۔ تے ہن زیادہ کس کھادی؟ گلاس پانیاں نا پیساں، بسم اللہ پڑھی تے۔ راجہ صاحب، زیادہ کس کھادی؟ الحمدللہ۔ زیادہ تساں ہی کھادی ہے، کیونکہ بھائی ہور سن اتھا کاشف بھائی، انہاں نے ہڈیاں ادھر پیاں۔ نہیں، اے کیا بندے نہیں ہے، او اپنیاں کو پیچھے سٹنے رہے، کو کی کھوالنے رہے۔ کوئی نشان ہی کونی آ۔ او سجا ہتھ نہ ادھر بننا بندہ، سجے ہتھا کھانا۔ سو تو ادھر بیٹھے سو، کھبے ہتھا پر۔ تے کھبے ہتھا پیا، سو مطلب کھبے ہتھا کھانے رہے سو۔ نہیں، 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 راجہ صاحب، اے نہیں ہوئی سکنا، اس طرح نہیں ہوئی سکنا۔ تے شکریہ سونا وی، جب سو مچھی بنائی تے کھوالی وی ہے، تے باقی وی سو جیڑی کھوالی ہے، اس نا وی شکریہ۔ باقی سارا سفر اتھا تک سی، اساں پٹھوار جا سی، اتھا تک سی، تے باقی ہن سارا سفر انشاءاللہ مڑی تے ڈڈیال بیک سائیڈ ہی ہے۔ جزاک اللہ۔